مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. تون سرخي ۽ پائوڊر ڇو ٿي هڻين؟ هل جيڪڏهن ڀلا توکي پائوڊر جي ضرورت آ، هو پيو اٿئي اٽي وارو دٻو، انهي مان لپ کڻي اٽي جي پنهنجي اهي ٻوٽ تي ملي ڇڏ. ۽ جيڪڏهن مساڳ جي توکي ضرورت پئي نه، هو ٻٻرن تان ڇوڏا لاهي ٿو اچان، اهي ويٺي ڏندن کي هڻ. مان سوچيان ٿو چاچا ريوس ۾ پنهنجي زال پاولي کي وٺي وڃي الڳ ڪنهن گهر ۾ رهان. ڳالهه ته ڀلي ٿو ڪرين موالي. مان به اهو ئي ته سوچيان ٿو ماڻهو عزت سان ٽري ٽارو ڪري هروڀرو گهر ۾ ويهي پرايو گارو ته نه ڪري نه. يار اسان جي مسئلي کي به ته منهن ڏي نه. منهن ڏيائي؟ گهڻي دير ۾ مون کي واپس ڏئي ويندين؟ ڇا واپس ڏئي وڃان؟ منهن؟ تو ته چيو ته مون کي منهن ڏي. ها هوٽل هونء ئي بند ٿو ڪري هڪڙي پيالي جي چسڪي هڻي چوس. ها فون ڪري ڇڏ ڇوڪرن کي آخري چانهه پيئون اسان وڃي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.